السلام علیکم سامعین، اپݨا وسیب چینل دے نال میں ہاں تہاݙا میزبان عامر یاسین۔ اڄ ساݙے نال موجود ہن ݙو سابق کونسلر، تے اساں ایں ٹائم انہیں کنے موجود ہیں، انہیں کنے اساں چند سوالات کریسوں۔ تے پہلے پہلے ساݙے نال موجود ہن غفور خان باکھری، سابق کونسلر، تے حاجی سراج الدین، سابق کونسلر۔ سئیں غفور خان، خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ دا بڑا کرم ہے۔ السلام علیکم، ٻیا ٹھیک ہو تساں؟ خوش ہو سائیں؟ الحمدللہ سئیں۔ تہاݙے دوست احباب ٹھیک ہن؟ احسان ہے رب دا سئیں، بالکل خیر خیریت۔ سراج خان، تساں ٹھیک ہو سئیں؟ الحمدللہ عامر بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، میں ݙوہیں دا شکر گزار ہاں کہ اپݨا قیمتی وقت ساکوں ݙتے وے۔ تاں کیونکہ تساں سیاست کوں سمجھدے ہو، علاقے دے مسائل کوں سمجھدے ہو، تاں غفور خان، میݙا تہاݙے کنے پہلا سوال اے ہے کہ نوجوان عمران خان کوں اقتدار اچ گھن کے آئن، کیونکہ ٻنہیں جماعتیں کنے او مایوس تھی چکے ہن، ہک عمران خان امید دی کرن ہئی۔ تے تساں کیا سمجھدے ہو کہ او نوجوانیں دی امید تے پورا اتردے پئن؟ کیونکہ آئے روز تساں ݙیہدے پئے ہو پاکستان دے وچ بحران ہی بحران ہن۔ ہݨ ایں ٹائم موجودہ پٹرول دا بحران چلدا پئے۔ میں تہاکوں عرض کراں سائیں، اے جیڑھا اعلان کیتا ہا ساݙی پی ٹی I party نے، جی۔ پاکستان تحریک انصاف، ٻہوں اچھے اعلانات ہن اوندے، ٻہوں اچھے وی اوندا پروگرام ہا اور ہے وی پیا، اور او وی اپݨے ساݙے پی ٹی I یا اپݨے وزیر اعظم صاحب دی حد تک۔ جی۔ ہݨ اے ذرا کجھ پروگرام ٻئے طریقے دے چل پئن۔ نوجوان بڑی قربانی ݙتی ہے، نوجوان بڑے فرنٹ لائن تے ہن، نوجوان ایں ٹائم we front line تے ہن اور اڄاں تئیں ایں امید وچ ہن کہ اپݨے ساݙے وزیر اعظم محترم عمران خان کوئی اچھا کم کریسن۔ لیکن بدبختی ہے کہ ساݙیاں جیڑھیاں ݙوہیں پارٹیاں ہن، جی۔ یا اے ہݨ موجودہ پارٹی جیڑھی آئی کھڑی ہے برسر اقتدار، اے قانون بݨاوݨ دے وچ مجاز کائنی، انہیں دی اتنی میجارٹی کائنی، اے تھوڑے انہاں دے ممبر ہن، قانون پاس کوئی وی نہیں کر سڳدے۔ جی۔ اور ولا او جیڑھے آہدن پہلاں ݙو پارٹیاں نون لیگ یا پیپلز پارٹی، او وی عوام دے نال مخلص کائنی۔ اگر جی۔ مخلص ہوندے تاں اڄ تک کوئی ایسے وی او قانون پاس کر سڳدے ہن، جے کوئی ݙو تریہاں ہن، انہاں کوں میجارٹی ہئی، او کوئی قانون پاس کرے نا انہاں نوجواناں واسطے۔ اے شودے بے روزگار ہن اور کروڑاں لوک بے روزگار ہن، انہاں دے کولوں ڈپلومے ہن، او چائی ودن، او پھردے ودن۔ اے ولا کوئی قسم دا انہاں نال ہیلپ نہیں کریندے، قانون پاس نہیں کریندے۔ میں ترنہائیں پارٹیاں کنے جی۔ گزارش کریساں، درخواست کریساں، تساں مہربانی کرو یار، ہکو دا ہکو قانون پاس چا کرو کہ بھئی جیڑھے وی ملازمین ہن، جی۔ کم از کم انہیں the age limit 55 سال کر ݙیو۔ اگر از روئے ایمان، اگر اللہ لڳی کوئی بندہ ڳالھ کرے، جی۔ کرے اللہ لڳی، ایں نہیں کہ بھائی کوئی سیاسی طور دے اتے میں ڳالھ نہیں وی ٻیٹھا کریندا، سیاست کنے ہٹ کے ڳالھ کریندا پیاں۔ میکوں اے درد ہے، میکوں اے پین ہے کہ بھائی لوک جیڑھے ہن نا، او بے روزگار ہن، جیڑھے او ٻیٹھن تھئے 55 سال والے، 58 سال والے، 50 سال کنے اتوں اتے۔ جی۔ انہاں لوکاں کنے وسائل وی ہن، انہاں دے اپروچز وی ہن۔ جی۔ او پیسے وی لا سڳدن، اپروچ وی کر سڳدن، اپݨے ٻچیاں کوں، اپݨے رشتہ داراں کوں او اکوموڈیٹ کر ویندن، کہیں ادارے دے وچ کوئی نوکری کریندے۔ جیڑھا غریب آدمی محنت کریندے، ݙینہہ رات او مزدوری کریندے، اپݨے ٻچے کوں اچھی کنے اچھی تعلیم ݙیندے، لیکن اوکوں کوئی چانس ہی کائنی۔ کیونکہ نہ اوندے کولوں پیسہ ہے، نہ وسائل ہن، اوندے کولوں مسائل ہی مسائل ہن۔ ایکوں چاہیدے سارے پارٹیاں کوں کہ مہربانی کرن، اے قانون فوراً پاس کرن۔ جی۔ باقی اے ہݨ کرونا آ ڳئے، ایندے حوالے دے اتے ضرور معیشت دے اتے اثرات تھئن۔ بالکل۔ لیکن چند چیزاں او میکوں ناپسند ہن۔ اپݨی ہی پارٹی دا، جیندے واسطے اساں قربانی ݙتے ٻیٹھے یا ساݙے ممبر صاحب ٻیٹھن تے، جو کجھ اساں کر سڳدے ہاسے کیتے سے۔ اے نہیں آہدے اساں آسمان کنے تارے لہا آئے ہیں، لیکن اساں ٻہوں خدمت جیڑھی کر سڳدے ہیں کیتی وی ہے، اور اڄ تائیں وی اساں او ہر قسم دا حقوق جیڑھے ہن، جی۔ فرائض اپݨے ادا کریندے ٻیٹھے ہیں۔ اے ہݨ کرونا دے حوالے دے اتے گورنمنٹ نے اعلان کیتے 12,000 روپیہ ݙیسوں، جی۔ احساس پروگرام بہت اچھا پروگرام ہے، ایکوں میں اپریشیٹ کرینداں، لیکن ایں کنے ہٹ کے ولا جیڑھا انہیں پروگرام چلائے کہ بھائی اے راشن ݙیو، جی۔ اے لوکاں کوں، غریباں کوں ایہو ݙیو، بے روزگاراں کوں۔ او یار جیڑھے غریب ہن، جی۔ عامر صاحب، حقیقت ہی وے کہ اوندے وچ جیڑھا وی او راشن آئے، ٻہہ ڳئن، او تساں کارڈاں لائن جیڑھے ہن، کہیں کوں 20 کلو، صرف 10 کلو اٹا مل ڳئے، کہیں کوں 10 کلو دے نال چینی، اے بھائی کھجور ہے یا دال ہے یا چھوٹے موٹے جیڑھا سامان ہا۔ گورنمنٹ، بھاویں وفاقی گورنمنٹ ہے یا ساݙے پنجاب دی، ساݙے اپݨے سردار چیف صاحب دی حکومت ہے، انہیں اعلان نہیں کیتا کہ ہر جیڑھا اے اساں ݙیسوں نا، پیکٹ بݨیا ہویا یا او جیڑھا تھیلا ݙیسوں، او اتنے ہزار دا ہوسی، اوندے وچ اتنی شے ہوسی، او کلیئر لکھن۔ او بابا چینی دا حساب کتاب ہے۔ تساں اے چینی دے، تساں اے جیڑھا اے ہݨ کمیشن بݨائے یا انکوائری تھئی ہے، بہت اچھا ہے، پبلک تھئی ہے، پبلش تھئی ہے۔ ہر بندے کوں پتہ لڳے کہ بھائی چور ہن، مافیا ہے، اور ایہے مافیا دی اگر اساں ڳچی نہ گھٹوں، سمجھے نے، ول کیا تھیسی؟ او چینی تاں اونویں آندی پئی ہے 80، 85 دے اتے، اوکوں کم تاں کرو۔ کم از کم۔ یعنی کہ تہاݙا آکھݨ دا مقصد اے ہے کہ چینی سکینڈل دی رپورٹ پبلک تھیوݨ دے باوجود وی، مافیا دا پتہ لڳݨ دے باوجود وی، انہیں قیمتیں کوں کنٹرول حکومت کرݨ اچ ناکام تھئی ہے۔ ناکام ایں ڳالھوں تھئی ہے کہ مافیا اوندا نیٹ ورک تروڑ ہی نہیں سڳدی پئی، اور او ترڑدا نہیں پیا، کیونکہ او 30 سال کنے سارے چور ہن۔ سر، پچھے اے وی تاں اچھا، میں ہک سوال، میں تہاݙے سوال دا جواب بڑے تسلی نال ݙینداں، ولا میں شاید بھل نہ ونڄاں۔ اے سبسڈی کیندے دور اچ نکتھے لفظ؟ اے جو نون ہے، اے پیپلز پارٹی ہے۔ سݨے نا؟ اور اوندے وچ اے سبسڈی ڳالھی دا ناں ہے۔ میں تہاکوں ݙساں کہ سبسڈی ݙیندن او چینی والے خان کوں۔ بھائی عامر خان، توں 100 روپے چینی نال، مثال ݙینداں۔ تساں بھائی 60 روپے ݙیو، اے 40 روپے اساں تہاکوں پیمنٹ کریندے ہو، کتھوں کریندے ہو؟ خزانے گورنمنٹ دے وچوں، پبلک فنڈ وچوں۔ او تہاکوں پیمنٹ تھی ویندی ہے، تساں باؤنڈری وچ 60 روپے ݙیوݨ دے اتے، او یا یوٹیلٹی ݙیندے ہو، یوٹیلٹی دے اتے، یوٹیلٹی تے ݙیندے ہو تاں اپݨے ملا پیسے دے نال ودھ خرید کر گھندے ہو ہک سائیڈ دے اتے۔ یوٹیلٹی سٹور محدود ہن اور او شہریں تک۔ 70 فیصد، 60 فیصد آبادی جیڑھی اتھاں ساری ایندے وچ ٻیٹھی ہے، تھئی ہے، دیہاتیں دے وچ اساں رہندے ہیں۔ ہک مشرف صاحب دے دور دا او ڳالھ ہے، کیوں نہیں انیندے کہ بھئی او اتھاں آن کے یونین کونسل دے وی اٹا ہی رکھ ݙتے نے، چینی رکھ ݙتے نے، ہاں، گھیو ہی رکھ ݙتے نے۔ او بابا، اے یونین کونسل دا اے بھائی سٹاک آیا لاتھے اور یونین کونسل دے بندے کوں ݙیوݨے اور اوندے شناختی کارڈ دے مطابق اوندے کاؤنٹ تھیوݨے، اوندے دستخط گھنو۔ سو ہر شے عام تھی سڳدی ہے۔ ہر چیز جیڑھے اتھاں پرابلم ہن، اوندا حل موجود ہے، لیکن اے مخلص نہیں۔ مہربانی کرن، مہربانی کرن، ہݨ عوام بالکل نساہ تھی آئی ہے، ایندے اتے ہتھ ہولا رکھن، اے نہ ہووے کہ بھائی کجھ وی تھی سڳدے۔ اڄ ساݙے عمران خان کوں سپورٹ ہر بندے ایں ڳالھوں کیتے کہ مافیا کوں کنٹرول کرے۔ پٹرول ہے، او ایویں تھیندا پئے۔ ٻیا کوں تساں فرماؤ، میں کوں تاں جی، ہݨ ݙیکھو کہ 12 جون کوں بجٹ آندا پئے، تاں اوندے وچ وی عوام دے تحفظات ہن کہ گورنمنٹ کیا کریندی ہے، کیونکہ سݨݨ اچ آندا پئے کہ مزید ٹیکس we لڳائے ویندے پئن تے شاید کہ جیڑھے سرکاری ملازمین ہن انہیں دی تنخواہ دے وچ وی خاطر خواہ اضافہ نہیں کیتا ویندا پیا، کیونکہ مہنگائی دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ تاں ایندے وچ بجٹ دے وچ تساں کیا سمجھدے ہو، عوام کوں ریلیف ݙیوݨ کیتے حکومت کوں کیا کرݨا چاہیدے؟ عوام سئیں ضرور ریلیف ݙیوے، ملازمین ہن، انہیں کوں ریلیف ملݨی چاہیدی ہے، پنشنیئر ہن، انہیں کوں ملݨی چاہیدی ہے۔ عوام ٻہوں بھلا اوکھے ہن مہنگائی دے ہتھوں، کہ بھائی کہیں ویلے آلو مہنگا ہے، کہیں ویلے پیاز مہنگا ہے، کہیں ویلے ٹماٹر مہنگا ہے، سمجھ ڳئے؟ او بندہ نساہ تھئی کھڑی ہے عوام، اوندے واسطے کیا کرن؟ اوندے واسطے کوئی ایسی پلاننگ کرن، سخت سزائیں رکھن۔ ساݙے اپݨے ملک دی پیداوار جیڑھی ہے، او ساکوں وی سستے دامیں نہیں ملدی، ول اساں کیا کریسوں؟ ہݨ اے آپ وزیر اعظم صاحب وی آکھ ڳئن کہ بھائی شاید آوݨ والے وقت دے وچ ملک وچ قحط سالی ہووے۔ کیوں ہووے یار ملک ساݙے قحط سالی؟ یا ساݙا ملک دا جیڑھا داݨا ہے، او سمگل تھی ویندے۔ کپڑا سمگل، آلو سمگل، ہر چیز سمگلنگ وچ ویندی پئی ہے۔ کیوں ویندی پئی ہے؟ آخر بھئی کنٹرول کرن۔ سمجھ ڳئے؟ ساݙے بہترین جنرل صاحب ہن، او اپݨا آرمی کوں متحرک کرن۔ ساݙے یا ملیشیا ہے، ایف سی بلوچستان ہے، یا ایف سی او کے پی دے وچ فرنٹیئر دی جیڑھی یا ملیشیا، اوکوں ایہو کرن۔ بڑا کنٹرول تھی سڳدے ہر ہک چیز دے اتے، اوندے اتے ذرا اے کوشش درکار ہے کہ بھئی ہر شے کنٹرول تھی آسی۔ اوندے وچ کوشش درکار ہے تے آوݨ والے بجٹ دے وچ ضرور غریبیں کوں ریلیف ݙیون۔ سمجھدے ہو، احساس پروگرام چلیندے رہون، اچھی ڳالھ ہے، بڑا اچھا فائدہ مل ویندے غریبیں کوں۔ اور عمران صاحب ایں ٻہوں اچھا کم کیتے کہ بھائی، نادرا کنے چیک کرا کے پچھے سبسڈی ملی ہے۔ اگر کوئی تھوڑی ٻہوں اوندے وچ کوئی کمی بیشی ہے تاں ولا وقت دے نال او اصلاح تھی ویندی ہے، لیکن کہیں کم کوں اچھے کوں میں برا نہیں آکھ سڳدا، لیکن مہربانی کرن جواناں دی نوکری دے بارے ضرور سوچن۔ اے بھائی جیڑھا 50 سال دے بعد ٻیٹھے دی آ، او کہیں کم دا بندہ نہیں۔ میں اوندے وچ 90% لوک ایسے ہوندن جیڑھے بیمار ہوندن، مینٹلی اپسیٹ ہوندن۔ اگر او جیندن تے ہک او کیا ہوندے، بونس ہے انہاں واسطے کہ او جیندے ہیں۔ اوندے وچ میں شامل تھی سڳدا ہاں، تہاݙے بزرگ تھی سڳدے ہن، ساݙے وی۔ لیکن انہاں کوں اگر لڳے ویسن، آہدن سئیں بھائی انہاں کوں کیا ݙیسی گورنمنٹ، پیسے کائنی، ارباں کھرباں اے کرپٹ لوک کرپشن کر ویندن، کیا انہاں واسطے کشے کائنی پنشن؟ انہاں کوں ݙیون بس، انہاں کوں آکھن مہربانی کرو بس، اے اساں 55 سال یا 50 سال عمر رکھدے پئے۔ میݙے خیال اچ ایں کنے حل ٻیا کائنی، نہ تاں اے لوک آپت ہی بھڑ بھڑ مر ویسن۔ جی بالکل سئیں۔ ہݨ سراج خان، میݙا اڳلا سوال تہاݙے کنے ہے، کیونکہ تساں جیڑھا موجودہ بلدیاتی سسٹم رہ ڳئے، ہݨ تاں خیر یونین کونسلاں تحلیل کر ݙتیاں ڳئن، تاں تساں اوں سیٹ اپ دا حصہ رہ ڳئے ہو، اور ماشاءاللہ تہاکوں اعزاز حاصل ہے کہ تساں پاکستان تحریک انصاف دے امیدوار ہاوے، اور جتنے وی چھی ممبر یونین کونسل وستی بزدار دے ہن، او پاکستان تحریک انصاف دے ہی ہن۔ تاں اے افسوس ہے کہ تساں ٻیٹھے اپوزیشن بینچیں تے ہو، کیونکہ چیئرمین، وائس چیئرمین مسلم لیگ نون دے ہن۔ تاں لوکیں کوں تہاݙے کنے ٻہوں ساریاں امیداں ہن۔ تاں لوک ہݨ اے گلہ کریندن کہ ممبران جتنے وی ہن، انہیں کجھ وی نہیں کیتا۔ اے جتنا وی بلدیاتی سسٹم رہ ڳئے، کہیں وارڈ دے وچ وی کوئی کم نہیں تھیا۔ ایندی وجہ کیا ہے؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عامر بھائی، تساں موجودہ سیٹ اپ دے بارے ساݙے نال ڳالھ کیتی ہے۔ ساݙے کولوں 1 روپے the fund ہی ساکوں نہیں ݙتا ڳیا، جیڑھا اساں عوام کوں ݙیوں ہا۔ نہیں سراج خان، اے تاں جیڑھا ہے نا، تساں آہدے پئے ہو کہ فنڈ نہیں ݙتا ڳیا، جبکہ آن دی ریکارڈ اے ڳالھ ہے کہ یونین دا تاں ماہوار ریگولر فنڈ آندا رہ ڳئے۔ ریگولر آندا رہ ڳئے، او چیئرمین صاحب خود اپݨے ذات وچ استعمال کریندے رہ ڳئے۔ ساݙے کہیں ممبر کوں اعتماد ہی نہیں کیتا ڳیا، نہ ہی ساکوں کوئی پروجیکٹ ݙتا ڳیا۔ کجھ ݙیہاڑیں دے بعد اجلاس سݙویندے ہن چا، اوں اجلاس وچ آؤ شامل تھیو سئیں۔ اتھاں کیویں شامل تھیوں ہا؟ جیندے کوئی پتہ ہی کائنا کہ ایں ساݙی مد وچ ساکوں کتنا پیسہ ݙتا ویسی۔ 50,000 ہے، 10,000 ہے، لکھ ہے، تے اساں او دستخط کیویں کروں ہا؟ چیئرمین صاحب فرمیندے کہ آؤ ساݙے کولوں ٻہو تے اجلاس دی کارروائی کریندے ہیں تے تساں دستخط کر ݙیو ساکوں۔ سر، دستخط جو کر ݙیوں، ساکوں اوندی مد دا تاں پتہ لڳے کہ ساݙی مد وچ کتنے پیسے ساکوں ݙتے ویندے پئے۔ اساں جو کوئی ڳلی بݨاؤں یا نالی بݨاؤں یا کہیں وارڈ وچ اساں اپݨا کوئی کم کراؤں، تاں ساکوں کیا پتہ ہے اساں روپیہ لاوݨے، 2 لاوݨے، 10 لاوݨے، تاں اوندے مطابق اساں کم کروں ہا۔ ایویں ݙو نمبر دستخط اساں نہ کرݨے۔ تاں ایندا مقصد اے ہے کہ تہاݙی طرفوں کوئی وی بجٹ یونین دا پاس کائنی تھیا؟ ساݙی طرف کنے، میں اپݨی ذات دی طرف کنے، میں حلفاً آہداں کہ میݙے کولوں 1 روپیہ وی نہیں آیا۔ کہ عوام ٻہوں سارا تاثر ݙیندی پئی ہے کہ سݨدے ہیں کہ ممبران کوں پیسہ ملیا ڳئے، چیئرمین صاحب انہاں کوں ݙیندا رہ ڳئے، انہیں نہیں لایا۔ اساں اڄ ہی حساب ݙیوݨ کیتے اڄ ہی اساں تیار ہیں۔ میں اپݨی ذات دا حلفیہ نہیں آہداں کہ میں اڄ ہی میرے کولوں حساب گھنن کہ میرے کولوں 1 روپیہ یونین the fund دا نہیں آیا۔ باقی ممبران کوں کوئی چوری چھپی ݙتا ڳئے تاں میں انہیں دی کوئی یعنی نہیں کردا۔ ماشاءاللہ سراج بھائی، تہاکوں اے اعزاز حاصل ہے کہ یونین کونسل وستی بزدار دے وچ جیڑھے چند لوک ہن یا چند نوجوان ہن جنہیں پہلے پہلے پاکستان تحریک انصاف دی یونین کونسل وچ بنیاد رکھی، تاں تساں وی انہیں وچ شامل ہاوے۔ تاں جیندے وچ بڑی تنقید وی کیتی ڳئی تہاݙے دے اتے، تساں کئی دفعہ ٻہہ کے میݙے اڳوں اظہار کیتا کہ ساݙے تے کافی حد تک تنقید تھیندی ہے۔ تاں اوندے باوجود وی تساں پاکستان تحریک انصاف نال جڑے رہ ڳئے وے اور اللہ نے تہاکوں ہک مقام ݙتے، تساں عوام دے ووٹاں نال کونسلر منتخب تھئے وے۔ اور ایں ٹائم پاکستان تحریک انصاف دی پنجاب دے وچ وی، وفاق دے وچ وی گورنمنٹ ہے۔ تاں اوں توں بعد تہاݙے تونسے دے وچ وی پاکستان تحریک انصاف نے کلین سویپ کیتے۔ تاں اوندے باوجود جیڑھے لوکیں دے وچ ہݨ تاثر آندا پئے، او اے آندا پئے کہ تونسے دے وچ کلین سویپ کرݨ دے باوجود وی کوئی کم نہیں تھیندا پیا۔ اور تساں تاں باقاعدہ طور دے اتے ایں الیکشن دے وچ وی پی ٹی I دے نال ہاوے اور حالی تک ہیوے، تاں تساں کمپین دا حصہ وی رہ ڳئے ہو۔ تاں تساں کیا سمجھدے ہو، کوئی کم نہیں تھیندا پیا؟ میں اے سمجھاں کہ جتنے وی ساݙے پی ٹی I worker ہن سابق، تقریباً 2013 دے شامل ہیں اساں، خواجہ مدثر دی قیادت وچ اساں انٹر تھئے ہاسے۔ اساں ٻہوں محنت ہی کیتی، ساݙے دوستیں، بھراویں، ساݙے ہک دوست بھرا، اللہ انہاں کوں غریق رحمت کرے، فرقان بھائی وی ساݙے نال شامل ہن۔ جی، میں اتھاں سامعین کوں ݙسوں چا، فرقان بھائی پاکستان تحریک انصاف دے یونین کونسل دے صدر وی رہ ڳئے ہن، تاں ایں ٹائم او ساݙے وچ موجود کائنی۔ اللہ تعالیٰ انہیں کوں اتھائیں سوکھا رکھے اور جنت الفردوس وچ اعلیٰ مقام حاصل تھیوے انہیں کوں۔ تاں سراج بھائی، او انہیں وی پاکستان تحریک انصاف کیتے ٻہوں محنت کیتی ہے۔ اوں توں بعد تساں وی حالے وی ہیوے پئے۔ تاں اور ولا مزے دی ڳالھ اے ہے کہ سی ایم پنجاب سردار عثمان خان بزدار دے حلقے نال تساں تعلق رکھدے ہو۔ تاں لاہور والے تاں ہر ویلے اے شکایت کریندن کہ سارا فنڈ پنجاب دا تونسے دے وچ لڳدا پئے۔ تاں کیا واقعی ایویں ہے کہ تونسے وچ کم تھیندے پئن، ترقی تھیندی پئی ہے؟ بھائی جان، تونسے دے حوالے نال جیڑھی ڳالھ ہے یا یونین وستی بزدار یا ایں ملحقہ علاقے دے حوالے نال جتنی وی فنڈ آندے پئن، عثمان خان بزدار صاحب انہیں نون لیگ والے کوں ہی ترجیح ݙیندا پئے، کیونکہ پی ٹی I دے جتنے ورکر ہن، او سارے پچھوں تے تھی ڳئے۔ انہیں کوں کوئی وی ریلیف نہیں ݙتا ویندا پیا، چاہے یونین کونسل دے حوالے نال ہے، چاہے سٹی تونسے دے حوالے نال ہے، چاہے کہیں ایریا دے نال وی۔ پی ٹی I workers جتنے وی ہن، جتنے وی سابق رہ ڳئے ہن، پہلے شودے محنت کریندے رہ ڳئے ہن، تمام پی ٹی I worker, انہیں کوں اڄ پچھوں تے کر ݙتا ڳئے۔ جی۔ جتنے فنڈ آندے پئن، جتنے ریلیف آندے پئن، او اوہے نون لیگ دے دور دے اقتدار دے وی شامل ہن، انہیں کوں ہی ملدا پئے اور فرنٹ لائن تے اوہے وی آئے کھڑے ہن۔ ساݙے کہیں پی ٹی I کوں، ورکر کوں کوئی ریلیف یا کہیں حوالے نال ہی ساکوں کوئی ترجیح نہیں ݙتی ویندی پئی۔ ساݙے جتنے پی ٹی I دے نوجوان ہن وستی بزدار دے اندر، تمام او شودے پچھوں تے تھی ڳئے۔ تے سر، جیڑھی اے تہاݙی تحصیل باڈی ہے یا تہاݙے موجودہ ایم این اے ہن خواجہ شیراز المحمود یا ایم پی اے ہن سی ایم پنجاب سردار عثمان خان بزدار صاحب، تے کیا تساں انہیں تک اے پیغام پہنچائے، انہیں دے اڳوں کݙاہیں ٻہہ کے گلہ کیتے کہ ساکوں نظر انداز کر ݙتا ڳئے؟ سر، کئی دفعہ کیتا ڳئے بھائی جان، ہک دفعہ نہیں کیتا ڳیا، کئی دفعہ ہی کیتا ڳئے۔ سوشل میڈیا تے وی آئے، اساں ݙتا، وت وی اوندے باوجود ہی ساکوں کوئی، اساں شکایتاں وی اپݨیاں پہنچائیاں ہن اڳوں تے کہ پی ٹی I جتنے وی ورکر ہن، اچھا ہݨ وستی بزدار دے حوالے نال ہن، جتنے فنڈ آندے پئن، کہیں کونسلر کوں وارڈ وائز نہیں تقسیم کیتے ڳئے۔ یا ڳلی تہاݙے بابا کہیں وارڈ وچ کونسلر ہے یا کوئی ورکر ہے، ہاں بھئی تساں اپݨے نگرانی کرو، یا اے تساں جتھاں جتھاں آہدے ہو اساں اوں دے مطابق چلیسوں۔ کہیں کوں نہیں ݙتی ڳئی۔ جی بالکل غفور خان، سراج خان تاں ناراض ہن پی ٹی I کنے، اے ہݨ اے ہی بہتر ݙسن ہے، آپ ہی ݙسن ہے کہ کیوں ناراض ہن۔ تساں وی کیا ایویں سمجھدے ہو کہ تونسہ دے وچ پاکستان تحریک انصاف کلین سویپ کرݨ دے باوجود وی کم نہیں کر سڳدی پئی؟ ڳالھ اصل اے ہے سئیں، کہیں کم کوں چلاوݨ واسطے ݙو چیزاں ضروری ہن۔ ہک اے کہ عوامی نمائندے ہوون، ݙوجھا جیڑھا ہے کہ جیڑھا لیڈر ہے اڳوں، او مخلص ہو۔ ہݨ ساݙے بربادی یا بدبختی اے ہے، سراج خان 100%، سینٹ پرسنٹ ٹھیک آہدے ٻیٹھن۔ انہیں دا ناراضگیاں اپݨی جاہ دے اتے ٹھیک ہن۔ ہک تاں اے ہے کہ بھائی گراس روٹ لیول they اتے کوئی ووٹ نہیں کرائے ڳئے۔ ووٹ جیڑھا اے بلدیاتی نظام ہے، ایندا بخار، اے سیاستدان آہدن، بخار صرف فوجی حکمرانیں کوں چڑھدے او بخار، ساکوں نہیں چڑھدا۔ پیپلز پارٹی دا اصول ہے کہ ایڈمنسٹریٹر رکھو یونین دے اتے، کھاؤ پیو چلے جاؤ جیویں کرن۔ جی۔ جیلے ہݨ وی ایڈمنسٹریٹر ہن، جی۔ لیکن عامر خان، تہاکوں اوندا ناں یاد ہے؟ کݙاہیں او ایڈمنسٹریٹر آ کے اتھاں، جی۔ کوئی دربار لائے، کھلی کچہری لائی ہے، کہیں کوں تکلیف ہے؟ اے سی صاحب کوں ترائے دفعہ اتھاں گھن آئے ہیں، جی۔ کہ مہربانی کرو، اے ساݙا پاݨی ذرا نکاسی اے کراؤ۔ انہیں کجھ نہیں کیتا۔ بارش تھیوے اساں چل نسے سڳدے۔ ساݙے سردار صاحب نے وعدہ کیتا ہا، اساں جئے غریبیں نال ہی ٻہہ کے انہیں وعدہ کیتا، اللہ بھلا کرے، کہ بھائی میں برسر اقتدار آیم تاں دوستیں کوں نہ، سراج خان غلط آہدا ٻیٹھا کیا؟ بس انہیں ایہے ڳالھیں آکھیا کہ بھائی میݙے کولوں اقتدار آیا تاں میں ضرور کوشش کریساں کہ میݙے اتھاں جیڑھے بیک ورڈ they لوک ہن، دوست ہن، انہیں کوں میں اپ کراں۔ جی۔ اے جیڑھا ویژن اور مشن پی ٹی I دا وی ہے، لیکن ایں ٹائم کیا پیا تھیندے؟ کیا تہاکوں پتہ نہیں کہ جیڑھے کم تھیندے پئن، انہیں کہیں وی الیکٹڈ سابقہ ممبران ہن یا جیڑھے ہک ادھ کنے سوا کہیں کوں لفٹ ہی نہیں، کائے نہیں۔ او جیڑھے اتھاں بدبختی اے ہے کہ سرداری نظام وی ہے، سرمایہ داری نظام وی ہے، صنعت کاری نظام وی ہے، اتھاں سارے نظام کٹھے تھئے کھڑن اور اوندے وچ جیڑھے الیکٹڈ لوک ہن یا سیاست نال تعلق رکھن، انہاں کوں لفٹ ہی نہیں کرائی ویندی پئی۔ جیڑھا کم تہاݙا تھیندا پئے، او ٹھیک نہیں پیا تھیندا۔ ہر بندے کوں شکایت ہے۔ ہݨ تہاݙے روڈ بہترین، اساں مشکور ہیں، سی ایم صاحب نے ݙتی ہے، لیکن اوندی لک آفٹر نہیں تھئی صحیح، کیونکہ جیڑھے انہیں دے اڳوں والے ہن، انہیں صحیح کنٹرول اوں ٹھیکیدار کوں نہیں کیتا۔ اڄ ونڄ ݙیکھو، میں تاں ہݨ کہیں ویلے ویندا، ٻڈھا تھی ڳیا، میں اگر تونسے تائیں ونڄاں تاں او پلیں ٻہہ ڳن۔ کیا تساں ایں ڳالھ دی تصدیق نہیں وے کریندے پئے؟ صحیح ہے۔ ٻہہ ڳن، کاں نہیں ٻہہ ڳیا۔ بالکل۔ پہلے وی میں میڈیا دا پٹیا ہے۔ ولا ہݨ جیڑھا کم وستی بزدار دا ساݙے سردار عثمان خان بزدار صاحب، اللہ بھلا کرے، انہیں کہ میں انہیں کوں ماڈل ولیج بݨیساں۔ جی۔ اور اوندے واسطے انہیں 2 کروڑ روپیہ آہدے پئن کہ منظور تھی ڳئے۔ ولا پہلے وی 81 لکھ روپیہ آئے۔ او جیڑھے ترتیب دے اتے کم تھیندا پئے اور جیڑھے لوک کریندے پئے، میݙا انہاں نال کوئی اختلاف کائے نہیں۔ جی۔ لیکن کم از کم مشاورت ہووے ہا۔ اساں اے ونڄ کے سردار صاحبان، انہاں دے بھائی ہن طاہر خان بزدار، اور ایندے وچ ایں ٹائم ہی میݙے کولوں ݙو چار بندے ٻیٹھن تھئے، جیڑھے اساں انہاں کنے ٹر کے ڳئے ہاسے کہ بھائی تساں ترائے وارڈ ہن وستی بزدار دے، اوندے کوئی کمیٹی چا بݨاؤ۔ بے شک اپݨا بندہ انہیں سر دے اتے رکھ ݙیو، او معززین ٻہہ کے تے او کم کراون۔ جی۔ او اچھا کم تھیوے ہا۔ آوݨ والے وقت وچ انہائیں لوکاں دے رویے، جی۔ انہائیں دے جیڑھے کاروبار تھئے ہن، اوہے جمع تفریق سارے سردار کوں تھیوݨن۔ اگر سردار صاحب کوں کوئی منفی ووٹ تھئے، یہ تھئے، وہ تھئے، او ساکوں ہی تکلیف تھیوݨی ہے۔ لیکن او سمجھدے نہیں سئیں، اے کوئی سیاست ٻیٹھے کریندن۔ اساں سیاست نسے ٻیٹھے کریندے، ٹو the point ڳالھ ٻیٹھے کریندے ہیں۔ اوئے بابا، تساں ممبر ہی نہیں وے، تساں چکر لائے کھڑے ہو۔ او یار، اگر تہاکوں اللہ پاک نے عزت ݙتی ہے، سارے آؤ۔ اساں تہاکوں غلط تھئی پیندے ہیں، لیکن کم از کم مل کے او ویڑھے والے، او ڳلی والے، انہیں کنے ٻہہ کے انہیں ڳالھ کرو تے اوویں کم کرو۔ صحیح صحیح۔ ہݨ جیڑھی ایہا سل لائن ہے تہاݙی، جی۔ اے میݙے اتے ناراض تھیسن اے دوست، کیا سل ہے جیڑھی کرسٹل لائن ہے، صاف ستھری، اوندے اتے سیمنٹ لڳدی ہے؟ سراج خان، لڳدی ہے سیمنٹ؟ امیر، تساں ݙسیندے ہو، لڳدی ہے؟ تساں آپ، کیا لڳدی اوندے سیمنٹ؟ جی نہ سر، بالکل۔ کیوں پچھا لائن ہے او ایندے اتے، نالیاں دے اتے؟ کیا اے نہیں؟ 2003 دے وچ نا اے بݨیا پئن۔ ہاں، ساݙا دور ہا، یا اساں کوں ساݙے ضیاء صاحب دا دور ہا، ساݙے اپݨے نسوے صاحب دا دور ہا، یقین کرو جو نالیاں مضبوط لڳ۔ ہاں، اگر نہیں تو اے میݙے ڳلی دے وچ ونڄ کے ݙیکھو چا کیویں بݨیا پئن۔ او بابا، انہیں ٹھیکیداریں کوں چھک کے رکھو، کمائی تو تساں اوویں کر ویندے ہو، لیکن اے ساݙے سردار صاحب دا کم ہے، انہیں دے ݙتے ہوئے منظور تھئے ہوئے منصوبے ہن، اوندے اتے کہیں قسم دی دھاندلی نہیں تھیوݨی چاہیدی۔ باقی پکی ڳالھ ہے، اے پیپلز پارٹی دا مینڈیٹ ہے کہ ایڈ منسٹر رکھدن، اور نون لیگ والے ایں ڳالھوں تاں او ساݙے انکل اللہ بخش کوں وی شکایت ہے، سارے ممبران کوں شکایت ہے۔ انہیں جیڑھا اے آرڈیننس رکھے نا، پنجاب آرڈیننس لوکل، اوندے وچ انہیں دے کشے کائے نہیں، کوئی بھی ممبران دی کشے ہے وی کائے نہ۔ او اپݨی مرضی دے اتے بجٹ پاس ہن، اپݨی مرضی دے اتے اخراجات ہن، اپݨی مرضی دے اتے نالیاں پئے بݨدن، اپݨی مرضی دے اتے سارے کم پئے تھیندن۔ ہݨ وی ایویں کم ہے۔ اے بھائی، اے صفائی دے اتے پیسہ ڳل ڳیا ہوسی، نالی سولنگ دے اتے ڳل ڳیا ہوسی۔ اے ذرا ہݨ ایڈمنسٹریٹر آئے ٻیٹھے، آخر پیسہ تاں آندا پئے، کوئی ظاہری کائے نہیں۔ پچھو، اڄ ٻدھے بھائی پتہ نہیں اتھاں دفتر کائنی۔ میں بابا آخر یونین کونسل بݨی ہے، کوئی دفتر تاں ہووے ہا۔ تساں 10، 10 ہزار کتنا ہے رکھیا نے سئیں، 10 ہزار رکھیا نے کرایہ، میرے خیال ہے جیڑھے اساں یونین دے حوالے دے اتے۔ بلڈنگ دا؟ اے کرایہ جیڑھا اساں آکھنے جیویں او ایں کنے ماݨک برادری چوں گھدا نے کوارٹر۔ او پتہ 10 ہزار آپ جا کوئی بھائی کوارٹر ہووے ہا یا جیڑھے تساں یونین بݨائی ہے، اوندے اتے کوئی پتہ لڳے ہا، کوئی کم تھیندا پئے۔ ولا اوندا جیڑھا سامان گھدا ڳئے، آخر او کتھے، کتھاں لاتھے؟ آخر لوک ٻاہون تاں سہی، کوئی ڳالھ ہی کرن، کوئی علاقے دی، آخر او یونین کونسل دا سامان ہے، انہاں دے فرنیچر ہے، او کتھاں ڳئے؟ کتھیں لاتھا ہووے ہا، کتھیں کرائے تے اڄ چلاؤ ہا، او یونین سیکرٹری کجھ کرے ہا، کجھ ایڈمنسٹریٹر کرے، ایڈمنسٹریٹر دے اتے رہندا ہے، او فلاں لیندا ہے، او نہیں آندا، لوک تنگ ہن۔ او آخر اے کوئی وراثت دے اے پئے کریندن، کوئی ڈیتھ سرٹیفکیٹ کرنے، کوئی کرݨا تاں ہے کہ او پہلے یونین کونسل دے چیئرمین کوں، سیکرٹری صاحب کوں ڳولو، پچھے ماتے میں بس۔ اے نظام اے چلدا پئے، مخلص نہیں، نہ ہے نو، ایں ڳالھ کوں ایجھا آرڈیننس پاس کیتے نے جیندے وچ کوئی فائدہ کائنی تھیا۔ سراج خان، جیویں تساں ݙسیندے پئے ہاوے کہ تہاکوں کوئی فنڈ نہیں ملیا، تے ایں توں بعد تساں جتنے وی ممبران ہاوے، تساں کوئی پلیٹ فارم اختیار کیتے جیندے وچ تساں چیئرمین صاحب دا ݙس سڳو ہا یا انہیں کنے پچھ سڳو ہا کہ فنڈ کتھاں ویندا پئے؟ عامر بھائی، اساں ٻہوں ہی کوشش کیتی ہے تمام ممبران کہ انہاں تے عدم اعتماد دی کیتا کروں، درخواست ݙیوں، او عدم اعتماد اوں ویلے ایکٹ کائنا۔ ٹھیک ہے۔ کہ اوندے تے اساں عدم اعتماد دی درخواست ݙیوں۔ ٹھیک ہے سر۔ کیونکہ انہیں کوں اپݨے ایم این اے صاحب انہیں کٹھے ہن، امجد فاروق کھوسہ صاحب ہن اوں ویلے۔ ضلعی ہن چیئرمین اپݨا عبدالقادر کھوسہ صاحب۔ او فنڈ وی انہیں کوں ݙیندے رہ ڳئے ہن۔ ساݙے ممبران دی اڳوں کتھائیں وی نہیں منیندی۔ اساں جتنی وی کوشش کروں ہا، اساں اپݨے ڄاݨ پوری کوشش کیتی کہ چیئرمین صاحب نال ہی سیٹ اپ اساں کٹھے رلاؤں، مگر چیئرمین صاحب ہی ساکوں پچھوں تے سٹے۔ ساݙے ٻہوں جتنے وی ممبران ہن، اساں کوشش ساݙی ایہا ہئی کہ اساں وستی بزدار دی مفاد لو، اوندے ترقیاتی کمیں لو، اساں انہیں نال سیٹ اپ ہکو رکھوں۔ میں ٻہوں دفعہ اپݨے ممبران نال ہی آکھیا، صلاح الدین میرا بھرا ہے، میرا کوئی اختلاف نہیں اوندے نال۔ میں اوکوں وی عرض کیتی ہئی کہ توں وی اپݨا، کیونکہ اڄ موقع ہے تیݙا، اساں کل کوں ممبر بݨوں یا نہ بݨوں، توں چیئرمین ہیں۔ ایویں لکی صاحب ہن، حاجی لکی صاحب وائس چیئرمین ہن، اساں انہیں کوں وی عرض کیتی ہئی کہ کٹھے رل کنے ایں سیٹ اپ کوں چلاؤ، کیونکہ شہر دے مفاد لو، ساکوں ݙوہیں سارے کوں رل کے چلݨا پوسی۔ نہیں چل سڳیا ساݙا سیٹ اپ۔ اساں جتنی وی کوشش کیتی، کجھ عناصر انہیں دے ہن جیڑھے نہ چاہنے کہ ممبران انہیں دے کٹھے رلن۔ اگر ممبران رلدے ہن تاں انہیں دا کشکول نہیں بھریندا، انہیں دی دال نہیں ڳلدی۔ تے ایں وجہ کنے ہی انہیں چیئرمین صاحب کوں ساݙے نال سیٹ اپ وچ نہیں رلایا۔ نہ ہی چیئرمین صاحب ساکوں کوئی زیادہ ترجیح ݙتی ہے۔ ساݙے محسن ہن، اساں انہیں دی عزت کرنے، اڄ وی کرنے، پہلے وی کرنے ہاسے۔ باقی وستی دے مسائل ٻہوں زیادہ ہن۔ اساں کوشش کرنے ہیں کہ ساکوں اگر کوئی وی ساکوں کوئی ملیا۔ مسائل تاں زیادہ ہن، تاں اوں توں بعد جیڑھے ویلے چیئرمین صاحب رہ ڳئے ہن، ہݨ تاں او ختم تھی چکے ہن، کیونکہ یونین کونسلاں تحلیل کر ݙتیاں ڳئے۔ تاں تہاکوں تاں تساں اے عوام کوں ݙسیندے پئے ہو کہ تہاکوں فنڈ نہیں ملیا۔ تے چیئرمین صاحب جیڑھے ہن، انہیں وی کوئی کم نہیں کروایا یونین وچ کیا؟ یار، نالی یا سولنگ دا کیا کم ہے؟ نالی سولنگ کراوݨ یا ڳلیاں دی تھوڑی ٻہوں صفائی کراوݨ، کوئی فنڈ، اے تاں ایݙا فنڈ ہی نہیں سر۔ کوئی نالی دی مد اچ، اچھا، اے جئے نالیاں ہن جن دی نالی 50، 50 لکھ روپے وی انہیں ریلیز کیتے۔ نہیں، او 50 لکھ دا کم ہوسی تاں انہیں ریلیز کیتا ہوسی، ایویں تاں نہ کریندے۔ سر، اوندا کوئی آڈٹ تھیوے تاں پتہ لڳیا کہ او کتنا کم آ۔ جے اوندا کوئی آڈٹ ہی نہیں تھیا، یونین دا آڈٹ اڄ تائیں نہیں تھیا۔ کہ یونین دا آڈٹ کیتا ونڄے کہ اوندی مد اچ کتنے پیسے آئے تے کتنے خرچ تھئے، کتنے فرنیچر تے لڳے، کتنی بلڈنگ تے لڳے۔ ہݨ جیڑھی بلڈنگ ساݙی سابقہ آئی، اساں اوکوں کرائے تے گھدی ہئی، او میرے خیال توں کہ 5000 روپے کرائے تے آئی۔ تے اوندی مد اچ کوئی پتہ کائنی، اوندی مد اچ کتنا کرایہ انہیں ریلیز کریندے رہ ڳئے۔ اوندے بعد انہیں اپݨی جاہ آئی، گھدی وی آئی، اوندے تے اپݨے انہیں یونین دی بلڈنگ بݨا ݙتی آئی۔ اعتراض کہیں یونین کونسلر دے نہ چیئرمین کوں ہے، نہ ہی ممبران کوں ہے کہ او اپݨی ذات کوں فائدہ ݙیوے۔ او بلڈنگ کرائے تے گھنے جیڑھی کہیں ٻئے دے تھرو ہووے، کہیں ٻئے دی بلڈنگ ہو، او کرایہ اوندا شو کرے کہ میں اتنا کرایہ اوندا ݙیندا ٻیٹھاں۔ ہݨ میݙی میں بیٹھک ہووے، میں اوندے تے یونین کونسل نہیں بݨا سڳدا، کیونکہ او تاں میݙی ذاتی ہے۔ بالکل۔ تے آخر دے اتے سراج بھائی، تساں یونین کونسل وستی بزدار دے نوجوانیں کوں کوئی پیغام ݙیوݨ چاہو تاں؟ میں نوجوانیں کوں، بھراویں کوں ایہو پیغام ݙیوݨ چاہنداں کہ متحرک تھیوو اپݨے شہر دے حوالے نال۔ جتنے وی انہیں دے مسائل ہن، غریب دے ہن، امیر دے ہن، جتنے وی وستی دے مسائل ہن، انہیں تے اٹھو، سچ کوں سچ آکھو۔ میں اگر غلط ہاں، میکوں غلط آکھو۔ غفور خان غلط ہے، انہوں غلط آکھو۔ کوئی وی، جتنے اینی ون، جتنا وی معززین ہن، اگر کوئی غلط راہ تے یا کوئی غلط این تے ویندا پئے تے انہاں کوں تے آواز اٹھاؤ۔ ایویں ساݙا پاݨی دا مسئلہ ہے، تمام پوری وستی دا مسئلہ ہے، جنہاں لائناں بوسیدہ ہن، تلے ڳیاں پئن، تقریباً 5، 5، 8، 8، 10، 10 فٹ تلے ہن۔ میں پرسوں ترسوں میں پبلک ہیلتھ اے سی نال، میری ایکسیئن نال ڳالھ تھئی ہے کہ محلہ سمندری دی لائن بند ہئی، اوندے تقریباً 10 کنے 15 فٹ تلے ڳئی پئی ہے۔ میں تمام اپݨے ایم این اے صاحب کوں وی آکھیا ہا، میں سردار صاحبان کوں وی عرض کیتی کہ ساکوں 1500 فٹ لائن چاہیدی ہے۔ ساکوں انہاں نے مہیا نہیں کیتی، جنہیں اچ میں اپݨی تگو دو دے نال میں دریشک صاحب توں فون کیتا، احمد علی دریشک صاحب ڈیلہ ڈیجی خان دے ایم پی اے ہن۔ میں انہاں دے نال رابطہ کیتے، انہاں کہ میکوں تساں ایکسیئن نال ونڄ ملو، پبلک ہیلتھ نال۔ میں اوندے نال چلے ڳیا، انہیں فرمایا کہ ساݙے کول ہالی کچھ ہے نہیں، نہ اساں وستی بزدار کوں ݙے سڳدے ہیں۔ سر، میں تساں نہیں ݙے سڳدے، اگر عوام کتھاں ونڄے؟ پاݨی دے مسائل ہن ساݙی، جیڑھی لائناں بند تھی چکیاں ہن، اساں انہاں کتھوں کروں؟ انہیں ہک کمیٹی، میں سر لوکل کمیٹی ہے، لوکل کمیٹی کیویں ݙے سڳدی ہے ساکوں؟ جیڑھی او روپیہ روپیہ اکٹھا کریندی ہے، جیڑھے چھوٹے موٹے کمیں تے لیندی ہے۔ تے او سب 1500 فٹ لیندے، 1.5 لکھ یا 2 لکھ روپیہ ہے، او کتھوں افورڈ کریسن، ݙیسن؟ اوندے وچ ساݙے اپݨے چیئرمین صاحب وی شامل ٻیٹھے ہن، انہیں کوئی آواز نہیں چاتی۔ میں انہاں کوں آکھیا، صلاح الدین خان وی کٹھے ٻیٹھے ہن، تساں پچھ سڳدے ہو کہ ساݙی کیا پوزیشن ہے پاݨی دی، جنہاں لائناں ساݙیاں خراب ہن، اوندے وچ اساں مضر صحت پاݨی پیندے ٻیٹھے ہیں۔ ساکوں لہذا مہربانی کر کے نویاں لائناں ݙتیاں ونڄن۔ انہیں ساکوں آکھیا سی پہلے ہن کنا ساݙے کولوں، جولائی اچ ہی تہاکوں ݙیسوں۔ ایہہ ساݙے شکایتاں ہن۔ جی غفور خان، میݙا آخری سوال تہاݙے کنے، جیویں سراج بھائی ݙسیندے پئے ہن کہ جیڑھا بلدیاتی سیٹ اپ رہ ڳئے تاں اوندے وچ چیئرمین صلاح الدین صاحب تاں کوئی کم نہیں کیتا، تے اے تاں اونویں ݙسی ٻیٹھن پہلے وی کہ ساکوں کوئی فنڈ نہیں ملیا۔ تاں تساں ایں یونین دے وچ وی رہندے ہو، تہاݙا گھر وی اتھائیں ہے، کہ تساں نہیں سمجھدے کہ کیا اوں کوئی کم کیتا ہووے؟ میں تاں ݙساں سئیں، اتھاں ݙو چار دفعہ یا کرین ہے کہ بھائی صفائی پئی تھیندی ہے۔ بورڈ لڳے کھڑن کہ بھائی جیڑھا کچرا ہے او کوڑا دان ہی سٹو۔ او بورڈ لڳ ڳئے، کوڑا دان میکوں نظر نہیں آندا۔ نالی سولنگ ݙو تریں دی ایندی تھئی ہے، اپݨا ڳلیاں دی، اوندے دور دے وچ۔ او اوندے ہک اپݨی انہیں کیتی ہے، ٻئی ایویں دوست احباب دی کیتی ہے۔ ہݨ وی رویے اوہے ہن، جیڑھے انہاں دے نقش قدم دے اتے یا او چلدے پئے ہن۔ اساں گزارش جیڑھی میں اڳے وی کر ڳیاں کہ اساں کیتی ہئی سردار صاحب کوں اتھائیں ونڄ کے کہ بھئی کمیٹی بݨے، اوندی وجہ ہے کہ انہیں صرف آ کے انہیں دوست ساݙے اتے ناراض ایویں تھیوݨ لڳن۔ ساکوں سیاسی یا کریڈٹ گھنݨ دی میݙی ذات کوں یا ساݙے دوستاں کوں کوئی ضرورت کائنی، لیکن سچی ڳالھ آکھݨی ہی پوندی ہے کہ بھائی تہاݙی وستی بزدار دا ایجھاں ڳلیاں ہن جیڑھاں ہݨ ݙوجھی تریجھی دفعہ بݨیاں ویندن۔ اتھاں ٹپ ٹائل لڳدی پئی ہے، کئی ایجھاں ڳلیاں میں ہݨ ݙکھا سڳداں، ہک نہیں درجن کنے زیادہ، کہ جتھاں ہک سل اڄ تائیں نہیں لڳی۔ کیوں نہیں لڳی؟ اوندے وچ شکایتاں تاں دوستیں دیاں ہن پیاں۔ باقی کجھ کم تھین جیڑھا او ساݙے دو، میݙا اپݨا چاچا وی ہا، ممبر صاحب ہا، اے وی ممبر صاحب ٻیٹھن، جیڑھے وی 10 دے 10 ہن، او سارے پی ٹی I دے ہن۔ کلین سویپ کیتے نے ایں یونین کونسل وستی بزدار دے وچ جیڑھی نویں بݨی ہے۔ لیکن پی ٹی I دے سارے ممبر آہدن ساکوں نہ فنڈ ݙتا ڳئے، نہ ساکوں اعتماد ہی کیتا ڳئے۔ میں ہݨ کیویں آکھاں کتنا آئے، کتنا آئے، انہیں دی کیا پوزیشن ہے، چیئرمین دی کیا خرچ کیتے سی۔ او کرین آندی حساب کنیں، اوندا آہدن 7 لکھ ہے، کوئی آہدا 5 لکھ ہے، سݨیاں ڳالھیں ہن۔ ایندے اتے ریکارڈ کہیں دے سامݨے آوے تاں پتہ لڳے کہ بھئی انہیں کیا کرݨا ہا، کیا کیتا نے، کیوں نہیں کیتا۔ باقی ممبر وی الیکٹڈ ہن، چیئرمین سے وی الیکٹڈ ہن، او ہک ٻئے دے نال کٹھے رہ ونڄن۔ اساں ٻہوں کوشش کیتی ہے، میں ذاتی طور دے اتے، لیکن میکوں انہیں ایویں سمجھے کہ بھائی اے ساݙا مد مقابل ہے، اے بس غلط کم ایشو کھڑا کرویندے۔ میں اپݨی ذات ڳالھاں تے جیڑھی شے او آہدے ٻیٹھن، صحیح آہدے ٻیٹھن، لیکن ساکوں سیاست دی، میکوں ذاتی طور دے اتے کوئی کریڈٹ گھنݨ دی ضرورت کائے نہیں، تے نہ میݙے کوئی اڳوں تے کوئی ایسے پروگرام ہن۔ لیکن ڳالھ سچی ضرور آکھسوں، دوست ناراض تھیندن تاں پچھوں تھی ونڄن، میݙے وس دی ڳالھ کائے نہیں۔ اللہ تہاکوں خوش رکھے، تساں کوئی ڳالھ ساری اڳوں تے پچیندے پئے ہو، جیڑھی صرف عوام دے بارے کہ عوام بڑی اوکھی ہے۔ ہݨ میں تہاکوں ݙساں، اے سی صاحب ساݙے اپݨا ایڈوکیٹ حاجی فیاض خان ہوری اچھی طرح ڄاݨدن۔ میݙے کٹھے اپݨے اوں موقع سراج خان وی ہن، اپݨے ممبر صاحب، حوالدار عبدالرحمن دی شہادت تھئی ہے۔ اساں ایندے وچ ہاسے، قبرستان دے وچ۔ اتھائیں اے سی صاحب کوں درخواست کیتی تے کہ بھئی اتھاں سارے ناپاک جانور اتھائیں آئے کھڑن۔ او بابا، بجٹ 16-17 دے وچ پنجاب حکومت نے ارباں روپے رکھن کہ بھئی ایندی چار دیواری واسطے قبرستان دے۔ کوئی تساں مہربانی کرو، ݙیکھو کیا پیا تھیندے۔ حد براری وی تھی ویسی، کوئی ساݙا اے قبرستان ہی بچ ویسی۔ لوک تجاوزات وچ آندے پئن۔ بڑے اڄ کل کرپشن تے ہے پاکستان وچ، ہر بندہ وات پٹی ودے پیسے دی خاطر، پلاٹیں دی خاطر۔ خان صاحب انہیں وعدہ کیتے کہ میں فوری طور تے اتے کریساں۔ میݙے غالباً او 18 ہائی اکتوبر، 4 اکتوبر 18۔ انشاءاللہ ایویں تاریخ آئی۔ اساں او اے سی صاحب آکھے بس تساں پرسوں آ ونڄو، کل اتوار ہے، میں تہاݙا کم کر ݙیساں۔ اساں درخواست ونڄ، پہلے تاں ہائن کائنا، ولا درخواست ݙتی سے، اڄ تئیں پتہ کائنی، وت وستی بزدار ہن۔ ریکویسٹ کیتے سے، ݙو چار دوست کٹھے تھی کے، صاحب جی مہربانی کرو، او ایندے بارے ہی سوچو۔ ساݙے شہر دی اونویں حالت خراب ہے، لوک پاݨی جیڑھا ہے، او غلیظ پیندے پئے، نہ کوئی وال ہے، اتھاں گندا پاݨی ویندا کھڑے۔ مہربانی کرو، ہک تاں نکاسی آب دا کوئی معاملہ حل کرو ساݙا نالے آلا، بارش تھیندی ہے، رستہ کائے نہیں، اونویں وی غلاظت ہے۔ او انہیں پرامس کیتا، میں سئیں کریساں۔ باقی او فیسیبلٹی رپورٹ اساں بھیج ݙتی ہے تہاݙے ایں دی قبرستان دی، او کم تھی ویسی۔ او پہلے سائیں، ولا دفتر پہلے سائیں ہک اے سی ہا، انہیں پیسے اوکوں ملے ہن، او ہک دو تین تھی ڳیا۔ اے پاکستان ہک کرپشن دا، ہݨ کیا کروں اساں؟ کرپشن دا واحد علاج پچھے او ہک انقلاب ہے، اللہ معافی ݙیوے، او خونی میں نہیں چاہندا کہ ایں پاکستان وچ آوے۔ اچھے لوک ہن، لیکن کوئی تدارک نہ کرے، کرپشن دا وک تھیندا ونڄے، اچھی ڳالھ ہے۔ جی، آخر دے اتے غفور خان، کیونکہ نوجوان حالی وی پر امید ہن عمران خان کنے کہ او پاکستان دے وچ ضرور تبدیلی گھن کے آسن، جیڑھا انہیں اپݨا عوام نال وعدہ کیتا ہا اور جیڑھا نعرہ لا کے آئے ہن، تاں تساں انہیں نوجوانیں کوں آخر تے کیا پیغام ݙیوݨ چاہندے ہو؟ میں جوانیں کوں آہداں، انہیں کوں پیغام ݙینداں، انہیں کوں آہداں، تساں فکر نہ کرو، ضرور ݙیکھو پر کہ بھئی پروگرام کیویں چلدا، اوندے وچ اچھے اور برے دی تمیز کرو۔ اے جیڑھا پریس چلدا پئے، اوندے جھوٹ اور سچ نتردا پئے۔ ہک چھاݨا تاں لڳ ڳئے، سمجھے نے؟ لیکن مافیا زور زور اچ ہے، ٻہوں سخت زور اچ ہے۔ او پروپیگنڈا ہے، بس انہیں پتہ نہیں لڳدا کہ بھئی کیا پیا تھیندے، لیکن تھیندا ضرور پئے۔ اور انشاءاللہ، انشاءاللہ نا امید نہ تھیوو۔ پی ٹی I کنے اساں اڄ تائیں نا امید کان سے، لیکن کم از کم او گراس روٹ لیول دے اتے انصاف مہیا کرے اور اے فوری طور دے اتے بلدیاتی انتخابات کراون تاکہ صحیح نمائندے اڳوں آون اور او آ کے تے عوام دی خدمت گراس روٹ لیول دے اتے تھیوے۔ اگر اے نہ تھئی تے اتنے بعد او جیڑھا کجھ کریندے کھڑن تے او کریندے کھڑن، پچھے او چلدا پئے حساب کتاب۔ او قریب تر انہیں غریبیں کوں یا ضرورت مند لوکیں دی کوئی احساس نہیں رکھدے۔ او انہیں کوں نوکریاں مل ویندن، انہیں دے کم ہی تھی ویندن، پولیس ہی کم ہی تھی ویندے، کیونکہ سیاست تے اے اپݨے کیا ہے، سرمایہ، جیندے گھر ہے سیاست، اوندے گھر دی لونڈی بݨ کے رہ ڳئی ہے۔ او سمجھدن کہ بھائی اے جیڑھے امیر لوک ہن، اے بس ووٹ ہی گھن سڳدن، ساکوں ݙیوا ہی سڳدن۔ اگر انہیں عمران خان اور پی ٹی I دے جیڑھے اہلکار ہن وݙے، انہیں کوں درخواست میں کریساں، اگر او فوری طور دے اتے انہیں اے ایکشن نہ گھدا، او بیوروکریسی ہووے، او سرداری نظام ہووے، جتھاں جتھاں عوام کوں تکلیف پہنچدی پئی ہے، اوندا تدارک نہ کیتا تے اے ملک جلد ہی سرمایہ داری نظام ہی تبدیل تھی ویسی اور غریب دی کوئی آواز سݨی نہ ویسی۔ لیکن میں امید رکھدا اپݨے وزیر اعظم عمران خان دے اتے، اپݨے سردار عثمان خان بزدار دے، جیڑھے پنجاب دے حکومت دے مالک ہن، مہربانی کرن، مہربانی کرن، جیڑھے دوست نال وعدہ کیتا ہن او پورے کرن، اور جیڑھے مسائل ہن ساݙے علاقے دے، اور او انہاں تدارک ضرور کرن، او جیڑھے پرابلم ہن او سالو کرن۔ اللہ تہاکوں خوش رکھے۔ میں نوجواناں کوں آہداں کہ اللہ پاک انہاں کوں زندگی ڈھیر ݙیوے، ملک انہائیں دا ہے، جوان جوانیاں ماݨن۔ خیر ہو۔ جی سامعین، تساں سݨدے پئے ہاوے، ساݙے نال اڄ ساݙے مہمان ہن ݙو سابق کونسلر غفور احمد باکھری تے حاجی سراج الدین۔ اساں انہیں ݙوہیں دے شکر گزار ہیں کہ انہیں ساکوں اپݨا قیمتی وقت ݙتے۔ تے انشاءاللہ جلد ملسوں تہاکوں ہک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ۔